Gjë në vanda në qeni Orient News bulletin al Kurdi e varbash. Al Nusra dy topan hawën e davetën gundeki Afrini, u Daesh bajaroke të larën e durpesh dike u dëza rukan duke zhe. Ferenca gjë Kurdin Surira garanti duhaza, u Almania pësht grije dhe penabara në dëbeje, em kabul nakin penabar rasti ledane warën. Dhe më heke da, qëllu dhe grila zhjana khojshdes daje, u se si dhe nu dhe qar lashgerin Turk hatën e kushtën. Qëtajin El Nusra be do topin hawën e irishi gunde djerbeluti e nafqeja gjëndrese i Afrin e kërëna, këtë enxamëve da walatia be nave Zozan Dinkli brindar buja u zhjanin madi qi bune. Haruha lë gori hinë qafdiran kë komin qëta i enxep hëton Nusra dë topin haun e avitina gunde djerbaluti e nafqeja gjendrese lë Afrini. Dë enxame da walatia bënave Zozan Dinikli ja 24 sali brindar buje. Haruha zjana madi dë haman walati da qi buje. Zozan Dinikli ku dajka se zarukana rasi në khashkana e Afrin a Afrin e kërën. U çend qëtajn e Nusra gji desdirijje le digi walatien ve harime dhe këne u gullajan lëwan wan mali wan dëbarinën. Dhe syhje mehe tirmaha isal da, qëtajn i rishi gunde djerbalu të kërëna le hezen i e pagegji bë bërseva wan bë tënd përqun dërketën. Çakdarën rëkhësna Daesh e irishi baja roke të larane e bësër parizgaha Halab e vakrëna këtë enxama o nishanda duza roken kurdi shahid këtëna. Hatëra gihandën këtë duhë çakdarën Daesh e lë parizgaha Halab e irishi kurdan dhe ke. O lë guri agahjen këtë çakdarën vë rëkhësne irishi baja roke të larane e grida e Halab e kërëna. Këtë enxami da du kësin sivil hatëna kështën. Dërbari vë mëzare da që Afganie kishë të larane ra gihandie, këtë enxama irishëke çakdarën Daesh da, bësër bajaroke të larane, dëza roken kërd shahid këtën, u qënd valatien din e në sivil brindar bune. Vë që Afganie kërd e u zhjek ani zëman, ku haja nëha të laran, dëbën kontrola hezin rejima surideje, le çakdarën Daesh vë bajaroke kishë se alian va dor pesh dhëke. Balafirin në shërën hëfëpëjmanja navnëtëwi u dhe bërëmbëri bërgëhin Daeshë lë gëndawarja xasëke dhe të barëndike. Rëwangëha Suriya mafëm rovan rëgjëhandija ku balafirin në shërën hëfëpëjmanja navdëwleti irishi gjihën dhe bën kontrola rëkhësna Daeshë jalë dëvara khatuniye jalë gëndawarja bajaroke xola bësër xasëke vëkërna. Lëgori rëwangëhe ku dhe anjama wan irishan dhe harikim du sivil hatëna kështën u hinë kësin dinji brindarën le hejmara wan në hatija djar kërën. Lë harima gjëziri u dhe haja ma se hajvën Dawida behtiri 2000 gjuan të vlihezin ja pëgë ja pëgë bune. Lëgori agahien reveberia të vgara zhënin gjuan e ngrida ja reveberia khasëri ku pështi kampania lë rojava khodi dërkevën këtë jekë e tirmehe dhe hatu bu dhe spekërën. Behtiri 2000 gjuan të vli rafin jepëgë jepëgë bune. Gjë alie khova reveberia të vgara zhënin të gjuanën e në gredaja reveberia khosëri rëgjëhandije, këtë të vli buna gjuanën gjë dhe speka shërë rëgjavej Kurdistanë dhe heje. Le bëve kampanija davira, hëgjmara gjuanën këtë të vli jepëgë jepëgë bune zedë të rëbuja. Sëruke Fransa e François Hollande dëbeje ku gjëbu qekrëna guhartëna ka siasi dhe nava Syri da dheve garanti gjë kërdan rabena pëshkesh kërën. Dhe qarqovaja gjivinin khajen legal baljuzin Ferenci da ku lë Paris e gjivinek Sëruke Fransa, François Hollande, balkëshan dhe sër rëusha Syri u da khuja kërën ku dheve të vahia alien gridaje qarësëri dhe pëvajzhuja guhartënu vë guhastëna siasi da bëshdarbën. Holland ev yek ji ani zaman ku di me besta guhertina siyasi di ve danustandinek dest pêk bikin û ew jî li gor du mercên sereke. Holland mercên bo asayîn û çareserkirina rewşa Sûrî wiha anî ziman. Ewa yekem dûrxistina serokê Sûrî Bashar el-Esed ji pêvajoyê ye û ya duyemîn jî pêşkêşkirina gerentiyan ji kurdan re ye. Serokê Fransa her wiha tekeskiriye ku pêwîst e di pêvajoya wisa da gerentî ji Arabên Sunnî re jî werin pêşkêş kirin.
ل قامشلو ایرو دستای جوانان و اسپور یا حریم جزیره کمپانیه دبن دروش ما نا جزواجا تمن بچوک را درخستنه. آگاهیم بهتر دوی راپوره با. یکمین جار ل روژاوای کردستان چالاکی ان ل دیجی زواجا کچن تمن بچوک ل دارد کوینه. و اویک دیباندور ل سرپشکتن آکل پورا روژاوا بتوندی بکه. کو افرنگ اک جپارستن اما فیجنه یا. زواجا کچن تمن بچوک روشا جیان آوان یا زاروکاتی نچاردکه و اویک باندور لسردرونی آوان جیدکه. هروسا ایرو لباجر قامشلو دسته جوان سپور یا حریم جزیره. کمپانی اک دبن ناوه ناج زواجا کچن تمن بچوک را لدارخست. تیزانین کد دیروک روژاوای کردستان او تواهی باجرین سوریه ده. بویر این زوجاندن آجنین که تمن انوان جه 18 سالان بچوکتر از ایده ببون او لسرفه یکی دسته جوان سپور یا حریم جزیره او با آرمان جاکو بویر این ویرانگی کم بکه او ریل پیشی اوان بگره کمپانی اک دبن ناوی ناج زواجه تمن بچوک را لباجار قامشلو داده سپیکرن کمپانی دسته 19 تباخ ده لباجار عموده او گلک باجار روژاوای کردستان جیهات بو ده سپیکرن د چارچوبه کمپانی ده بلاوکن هشیاری لسر و مجار الولاتی انجیهاتن بلاف کرن او دروشمه لسر دیواران او ده ورنگشتی امباجار قامش لوحاتن داین هروسا لگوری برپرسیار اندسته جوان سپار یا کو اف کمپانی ده سپیکریه کو ده اف کمپانی تا چار حیوه ایلون الهمی باجار هرم جزیره ورل دارخستن جعالی خوبه ریوه برا کاروبار دسته جوان سپار راگی هنده کو نشان وان جوی کمپانی اوه کو پرزگره که زوجاندنه کچن تمن بچوک لروجوهای کردستان دو ماهی ببه او گل جی لسر زوجاندنه کچن تمن بچوک هشیار بکه او ده اوه کمپانی خواه لسرانسری باجار جزیره بده بلاف کرن دسته جوان سپور گردای روبری خوسریه گلوچاوه او بانگا پراستنه کچن جی زواجه ده تمن بچوک دادکه او اسایش این روژاوای کردستان کو او جی گریدای روبری خوسرین کچن تمن بچوک به بهانه این ارکاخو پرستن تویجیان لشکری دکن لگندوار کوبانی و دیدم که ولاتیه که دخواست به آوائی که نروا در باسی باکور ببه جهل جندرمین ترک و حاطیه گل باراندن و جیان خوش دست دار لگند سفته که یه روژاوای کوبانی ولاتیه 5 سالیه به نام رمضان فارس حمو که دیدم که دخواست در باسی باکور ببه راستی گلای جندرمین ترک و حات و ده انجام ده جیان خوش دست دار لگوری جیدرین بجشکی که حتا زالین که رمضان بریا دو روژان حاتو بکشتن جبو رواستاندن سر مجارا کوبانی و ناسکرن روشاوی ابنها بری خوابدن و دره و لگلمه روشنموان بریز زارا مستو که اکزارا تو بخیره تیوی بلتنه هیرو پشتی کوبالاتی جداعش خلاص بون جمعینی نوی خلاص نبون لی هیرو به طیبت کوبالاتی لسر سینور ترکی جیتی نکشتن دو تخمینه تدا اویا دیارده اکر نویا لپیش والاتی این کوبانی کو بوی آوی ورن کشتن؟ دام باشته سلام دیگون در کوش هم جوان برای کشتن و جیان و کهی لجام کوبانیان یعنی خلقی کوبان جان و شهیدان خفشیر چه سیل بن چه شربان بن از اینی و نورمال بیا جیان خلق کوبانی را برای برانسری چینور رجابای کردستان و باکور کردستان و ترکیه را راست قزاناتن ام بیجن هفته دا شهیدک دو تهنه چل عفرینه به یان کوبانی به یان جزیره به دو هجی وک فارس حمو رمضان فارس حمو او جعالی جندرمه توکی به هات کشتن اولاشه بویی در روزا مقابل العرده مابو خبکه گنده سفتکه وانی افز به لکنک و براستی یعنی امکانن بیجن صدما کو خلق خلصی نور دقلبینه و درباسی بی آدمی اوات یعنی درگه فرمی تنن نوبرا ترکیه و یعنی رجاوای کردستانه جویزی تی خاصن جیدارا ذاتی انو اب دری پیدا که گلک و پیدا خواهن گلک دغازن بگرن و هرن ورن جبی آلی و جبی آدی و پرانیا خلقه بگره گابی کو درگه که هبه بله وکو تجی آنی زمان که زارا برای لعفرین و نهاجی لکوبانی اف دیارده چید بعد تخمینه تدام
گلو رایدارین کوبانی هولناکن کو تیکلین خواه به ترکیه را چه بکن دا کو دریه کی فرمی چه ببه او والاتی جی جمعرنی وارن پارستن؟ براستی یعنی بری دمکه وک الهفاتنه که هاتا شیه کرن بالی ترکیه را خلق ادوچو و برگریا پشتی او کنکوشیا 25 حزیرانه جاره کدین تونو هاتن هاتا سکناندن و پشتی افشار رهاتی چیه کرن براستی ترکیه و باکوری کردستان اب تونو هاتن هاتا سکناندن خلق مجبور به فلسطینور قلبینه ایرون صدار مالوات هاتن درباتی کوبانی بون جباکوری کردستان لبراستی یعنی خلق جاره که این تینو راجی بدگره یعنی چون و هاتن های خلق مجبوره پر جاران در باستی باکره کرسان از به نجبو هره بنگره جبو مجبوره کاره کشه که جبو وضعی یعنی نخاشی داره لی دری ضروری جاره که دن هاولدان هبن جالی اداره ذاتی که اف دریا واره بکره بله بریز ساره متخواستش تاکی دونجش تناسب بکره لسر توره انجواکی تیاره گیهاندن که گلک ولاتی کوبانی بدگرن آرامی لکوبانی چی بوده؟ داکو ولایتی وگرن مرو بانگا ولایتیان بکه داکو ایران کو کوش بر بونی ل ترکیه وگرن لکوبانی اوجیان خواه نرمال در باس بکن. براستی یعنی جیان هیدی هیدی وگرایه هنگ پیروزی هاتنا پیدا کردن جالی اداره ذاتی با پشتی رزار کردن گریت پیتر ابیاد براستی وقتی بتر مواد بترول و محروقات و خارن و بخارن لدوار اولاهی را پیش کتن های براستی خلق دل خلقه هین رونه نشتیه سدی سد یعنی کار گرگه شغل گرگه ایش گرگه پیدیوین گرگه دواری خواندن را دواری صحات همو مجالات حین خلق پرانیا خلقی همه به مرحله دا بگره افجین چه نبیه راست یعنی هر دشم و اوری پنشم خلق بگره سدان مالبات بگرن نفس الوقت خلق جاره کدین جی کوبانی داره آلی باکر چون و هاتن چه به هیدی هیدی جیان بگره لراتی گاو نجانی لستر گرگن جبو بیرو باریا خلقی ببه و خلق بگره روش نموان زارا مستو کتش کوبانی لگل مبو گلکس باس شیوارمند آلمانیا آنگلا مرکل تکسکریه که چه کسی ایریشی پنابران بکه به جزا در باس نابن. مرکل و لپشتی سردان کامپین پنابران لآلمانیا دیار کریه که هیزن آلمانیا خو آمده دکن دا که آلیکار و پشتگریه پنابران بکن و تکسکر که چه آلی ایریشی آن لیدان پنابران بکه در راستی جزای وره. هجای گوتنه که او یکمین جاره بر پرسی که اوروپی پشتگریه پنابران دکه. هجماره که مزنج سیویلین سوریه لسویس را داکتن خوابیشاندانه که و دیار کرن که اوج روشا آنگنج بونه آن مروواتیه لسویس را نرازینه. لو ما نکارن در کون در و آن سردان اولات نیکتی اوروپا بکن. اگاهی بهتر در راپور نوچه گیهانه ما سیپان دیر کیده. بسادان پنابرین سوری درکتن برانبر فدرالیه سویسری راوستانه کی؟ راوستان جبر نرازی بونا پنابرات در باری اکنجی بونا مروفاتی یا دستالات سویسی در سال بری در دایی وان در کتبون. زور سپاس شقنات اوریان در هات مشارکه کرد مره وضع منی حال وضع سوری لسویسرا. سویسرا افق دایی ما براسی یعنی جه هویا سوری اجنبی خرابتر ام سوری مواطن بوم ام هات سویسرا على اساس درودا ديمقراطي بتدي ديمقراطي دي نادي دي افق دانما وقت بقل عوي قرزي كهاني حيام كو بدن تا بافق انسانكي وك سويسرا المب برسن براسي سوري الحال اجنبي سوري تيد جي سويسرا اجنبونا تشي درب قلك يعني ام هاتنا بيدش بو حقيمه انسانيه بديما جبو كوبتنا حقيمه يعني كوتك كوتك وحيوان قدري وزي ما بهترا اهلي من والسوري ساغن مرينا تاع الميم تيتنا تما خطك تليفون جمر درناك به اكن جيبونا مروفاتي اكن جيبونا هري نباشت سويسرا ده هاي روحالي همو ولاتيني كتيا اوروبا لو ما كسي افكرت لقل دي بيشاروش جيرنينا نجي هيفيا او كساكي جعالي دركتنا الدرفة كار و جعالي جواكي جي بيتو مافا تزاني كو هشتي صدان سوريا لسويسرا اف اكن جيبون بوارا دي قالك زحمتي انا يك نكار هر ولاتي خوان يك نكار دركب جدرفة دفيد مات سويسرا دوك وقتيك تشلو اي اجنبي سوري هابون ما بون دهندر ده امجي وكو امانه وكا هر كزاني ولاتي ما حموجي شر و حرب و عالم بحرادة قنقي أو بيت جهبادا يعني تحققات منين از بجمع كي از شغل قرم بجت بقمنا كي كرم كا بجا إقامات اجم إقامام إف قش مدي عليك اجم مترسي شو إقامام إف
از نگاه خطا سیم کارت یک سر نافقه بینم. تس بعد شما انتاوی قانونی و حق قیمش بینی ندانم. کسی افرا وستان پلان کربون تکس کرن چالکی آوان بردوامه. تا حکمت سویس را چاوین ارینی دوار پراکتیک دب باویجه. پنابر سوری لکوبه پرزگریک جیره درد کوین. پنابر انج آگری توپ و تنگر بشار اسد راویانه خود بینن بران بری ری بندن لوجستیک و بری و برید حکمت سویس ریده. سیپان درکش باریت نیوز، سویس را. شانده نوی امریکی بو سوریا مایکن راتینی ده سردان موسکو، ریاد و جنیف بکه و روژین بوریده جی ده وکه دانوستاندنن لسر مجار چارسیه یا سیاسی بو کریز سوری گنگشه بکه. هر وصای این جدرین وزارت کار دروی امریکی را گیهاندنه که ده سردان راتینی سبا روژ اینی دست پی بکه و او برپرسیارین روسی و سعودی را بجوه دا کو چارسیه که جی کریز سوری را ببینه. فرماندار که ارتش آزاد آ سوری و در انجام تقینه که بومبه داد اوتومبیل آویده لترکی حتا کشتن. لگوری اجانس ترکیه ایرو لباجار ریحانی یا نیزی سینور پاریزگاه ادلبه بومبه یک در اوتومبیل فرماندار که ارتش آزاد دناو جمیل را دونده تقیه در انجام آویده او فرمان حتیه کشتن. درباره روش میدانی لسوری لگندوار ادلب فروکن رژیم گندو باجار در دور بالافرخانه ابو دهور با غاز جعره تو پرندکه و الحلبه چطه انداعش اوتومبیل که با اینکری لکوی که باجار مارع تقاندیه آگاهی بهتر در پوره بیده. لباکوری گندوار حلب ایریشن چطه انداعش لسرکسین به گنه و بردوامن. هر وسائی رو لباجار ما را یک ردای حلبه. هین چالکوانا را گیهاندن کوچته این رخصنا داشه یا ترور. اوتومبیل کما اینکری لکوی که باجیر تقاندن. او ده انجام ده هجمارک جسویلان جیانا خوش دست دان. لعالی اکیدن هیزن دجبری این کو باجار ما را کنترول دکن. ایریشک چطه این داشه به سر باجیر و برسفدان. او تانها شرلوی دوره بردوامه. لعالی اکیدن لگندوار حمسه جی لگند شریفه یکو دکوه روژوائی نافچه یا فروخلوس ولاتی این سویل گلک زرار جبن پیکرنن لشکرن رژیم و ملیشه انگریدای وان دبینن لگوری هنجه در میدانی کو ایرو لگند شریفه لشکرن رژیم مالباتک جی سویلن گند به تمامی بدار بکرن جا عالی اکیدن و لدردورا گند موهین یکو دکوه روژلاتی گندوار حمسه پفچونن تند نفر هیزن رژیم او چطه انداش ده قومین ده انجام ده گل کشتی و بریندار جهردو آلیان و کتن. لآلی اکیدن لروجهلاتی گندوار ادل به هینچالک وانان را گیهاندن گل در دورا بالا فرخانه ابو دهور پفچونن تند نفر هیزن جبه النصره او لشکرن رژیم ده قومین او حتی زانین که هیزن النصره دری سرکه بالا فرخانه کنترول کرن. جعالی خواب فروکین رژیم گندو باجارن لدر دور بالا فرخانه بغازه جاره تو باران کرن و ده انجام ده گلک ولاتین سویل جوه تو باران نچاربون. لگندوار شامه جی تو باران فروکین رژیم لسر ولاتین بردوامه. هر و سال باجار عربین یک ردای نفچه غوطا یا روجهلات هینجه درین خوجهی را گیهاندن که فروکین رژیم هجمارک آواهی سویلان به شش ایریشن آسیمانی تو باران کرن. ده انجام ده پنج ولاتی سویل جیانا خوش دستان. هفدن باجار داره یجی یکو دکوه روژوائی گندوار شامه جی تو باران فروکی این رژیم به پارنما. گلوور جی فروکی این رژیم بارگه سویلان به ده برمیل تقینر آرمانج کرن. هجای بیرخستن یکو جی دست پیکاوی حیوه و فروکی این رژیم باجار داره یا به 300 برمیل تقینر و 122 موشک مدل فیل تو باران کریه و هجمار قربانی و تو باران گیهای 35 کسیه. هیزن اولاهی یان پارزگاه کرکوک لباشوری کردستان و بگرتن چکدارن داعش کسی تهمت بار بکشتن رواندن این خلکیان سویل این پارزگان میدان هشبوری و کسی دا خوازی کریج آلی دادگاه و اوپراسیون که برفره پیکتینه لگوری آگاهی این اوپراسیون جدس پیکه و ده مها ویدا بویا و ببشداری هیزن بسر
هر دو دستگاهن آسایش یعنی کرکوکه و هیزن پولیس انوی باجاری تنه انجام دان و حتی راگی هندن کد انجام اپریسیون هیزن اولاهیه یعنی کرکوکه دا دهیا ماوه مهه دا 157 کس به تهمت رواندن کشتن و ترور بازرگانی کرنه به ماده نهشبوری و حتنه گرتن هر وحال لگوری آگاهیان که هیزن اولاهیه دوان اپراسیون خدا چند چکدارن داعش جی گرتنه و چند کس جوان پیلین بلندن دناوار رفن و ریخسنه دهنه. تیزانین که او اپراسیون هیزن اولاهیه یین کرکوکه ده مهه که ده تینه انجام دان که او دمکه ده به دیارده رواندن و کشتنه لکرکوکه زیده بویه. اپراسیون هیزن پیشمرگل محور بازارو که تو خرماتو بر دوامن او کاریبون هجمار گندش دسته رخصنا داعش آزاد بکن جیدر کیج هیزن پیشمرگ را گهاند گو پیشمرگ زیانه کمزن گهاند داعش وی جیدر پیشمرگ داد یار کرن گو اپراسیون هیزن پیشمرگا لمحور بازارو که خرماتو کاریبون گنده زرگج دسته داعش پاقش بکن وی جیدر آنی زمان گو دما آزاد کرنا گنده زرگدا 13 چکدارن داعش هاتن کشتن او 27 چکدارین دنجی بریندار بونا و حمو بریندار چی را کرن نخوشخانه باجاروک عباسی و قازه حویجا و دا خوازه خوینج ولاتیان کرن دا همان دمه دا 18 چکدارین داشه جی کتن بین دست هیزین پیشمرگه دا هر وحاوی جی داری آماجه بو یکی کر گو پیشمرگه کاری بو هجمار گندیه بناوی سیما قامزن البون جیم، ابو زرگا، تبجایا بچوک، علوانیا بچوک و تلبو سر کنترول بکن جعالی خواه کوسرت رسول علی گو راست راست پرشتیا شرد کر دی داخویانی که در آگهاند گو مترسیا داعشه کم بویا لی بلی مترسیا مالویران کرنا کرده هیا کوسرت رسول دازانین گو مترسیا داعشه لسر کرکو که ایدی نمایا هر وحا کوسرت رسول جعالی سیاسی ان کردستانی جی خوست و گوت پیویست گو آلی سیاسی آرامی کردستانی بپاریزن و گو هزین پیشمرگی کردستانی گرتی بن هیوی جوا خوست گو دی جوینا ایروده یا هر پنج آلین سیاسی این هرما کردستانی گو بگ هنری کفتنکه و مجارا سروکاتی هرما کردستانی چاره سر بکن. جعالی خوب سروک هرما کردستانی مسعود برزانی پیامک پیشکشی هیزین پیشمرگین لکرکوکی کر او تی دجبر سر کفتنا دوه دستخوشی لوان کر و سر ساغیج مالباتین شهیدار خوست. هیزین پیشمرگه دوه جبوستاندنا گندن گری دای باجارو که داغوقی او خورماتو او دور کرنا مترسیا داعش لسر کرکوکی دست با اپراسیون که برفره لدجی داعش کرن او دا انجام ده ده گندن وی دوری کتن بند دست وانده برزانی بریا سروکاتی حرم کردستانی پیامک پیشکشی پیشمرگین وی دوری کر سروکاتی حرم کردستانی را گهاند گو پشتی گو هیزین پیشمرگه لباشوری کرکوکی دست با اپراسیون برفره کرن هر یک جعالی کاری سروک حرم کردستان کوسرت رسول و سرپرشتیار آنیا کرکوک محمد حاجی محمود وزیر پیشمرگ مصطفی سید قادر و فرماندار یکینه هفته جعفر شیخ مصطفی لسر زمین د اپراسیون د بجدار بون و بریا تلفون زانیاری و آگاهی درباری سرکفتن هیزین پیشمرگا و شکستن ترورست داعش و آزاد کرن همو جهند هندر پیلانه دا جبرزاین شروع دکرن هر وحا سروکاتی حرم کردستان را گهاند گوج آلی خواه سروگ برزانی دست خوشی لکوسرت رسول و محمد حاجی محمد و مصطفی سید قادر و جعفر شیخ مصطفی و حمو فرماندار و هیزن اسایشی ین گدوی اپراسیون دا بجدار بون کر هر وحا سپاسیا قهرمانی آوانجی کر و هیویا سرکفتنی جوان رخست لگوری سروکاتی حرم کردستانی برزانی سرساغیل مالباتن شهیدان کر و هیویا بجدار بونی جبریندار رجی خوست و هیویا گو کردستان به تواهی جری خسنا ترور وره پاقش کرن. کردن ازیدی پشتی 4 سالان گنگشه و نقاش به رزداری حکومت حریم کردستان انجومن خواهی طیبت آوا کرن. ده سرنویشه دستور حریم کردستان ده جیهاتیه گوتن که کردن ازیدی آزادن انجومن و ریوه بریا خواهی طیبت آوا بکن. اندام انجومن نو یا کردن ازیدی ممو فرحان لسر هجمارا اندام نو انجومن گوت کو اندام نوې انجمنه د 100 کس بن کو در دوره 6 تا 7 صدې د خلک شنګاله بنه ممو فرحان دازانین کو د نو انجمنه د جن هبنه او د ریجه وانجی در دوره 10 جسدی و
له نافچه گوره یا جولمرگ لباکوری کردستان و دناور هیزن ترکی و اندام ریخستنه که نیزیکی پکه که در شر درکتیه که در انجام ویده سه کسان جیان خوش دست دایه و هفت کسان دنجی بریندار بونه. شوه بوری و دناوبنه که دناور شروان ریخستنه که تفگر جوان مولاد پاریز و شورشگر در باسی نو گوره بونه و روش آورته لیوی باجاری حاتیه را گیهاندن و در کتنه در و حاتیه قدغه کرن. پشتی را گیهاندن روش آورته هیزن آرتش ترکی در باسی نو باجر بونه و دنگ تقین و فشکن حاتیه بهیستن. پارلمنتری هدپه یا جولمرگی عبدالله زیدان جروجنامه حریت یا ترکی را گوتیه و دوی شر گوره دا سه کسان جیان خوشدست دایه و هفت کسان دنجین بریندار بونه. زیدان دیار کریه که هیزن اولاهی ناهیلن بریندار بو نخوشخانه یا بین وگو هستن. دولت ترک جروجا 25 و مهه و باجر شمزینان و چله یه باکوری کردستان وک هره من قدغه را گیهاندیه و او روشه دا حتا 8 ایلون ای سال بردوام بکه. له دورا هیزان یا بتلیسه هیزن جندرمه این ترک راست ایریشک چکداری هاتنه کد انجام دا 4 لشگر انوان بریندار کتنه. لگوری مدیا ترکی ایرو دانسه بهه لدر دورا هیزان یا بتلیسه هیزن جندرمه این ترک راست ایریشن چکداری این گریلا این پککه هاتنه. لگوری آگاهیان پشت ایریشا شر رو پفشونن دنابرا هیزن ترک و گریلا این در کت هاتا گوتن کده وی شری دا حتی نها 4 لشگر بریندار بونه و 6 گریلاژی جیان خواهش دستانه. هپگه آمار شر مها طبق آشکره کریه و داخویان یک دایه کد انجام شر دا 394 لشگر، 16 پولیس و 61 تیم تایبت هاتنه کشتن و 42 گریلای روانجی جیان خواهش دستانه. باسکه چکداری یه پککه نوانده راگیهاندنه هیزن پاراستنه گل هپگه آمار شر 24 تیر مه حتی 24 طبق آشکره کرد. هپگه دیار کریه که ارتش ترکی لگلک دورن ایریشی بریا سر گریلایان و خلکین سویل لهم برویجی گریلایان جی چالاکیین ببر باندور کرنه. هپگه دازانین که بالافرین شر این ارتش ترکی لدیجی کامپین وان 87 ایریشین آسیمانی انجام دانه. لهم بروی گریلایان جی 191 چالاکی پیک آنینه. هپگه گود که دوی شریده 394 لشگر، 16 پولیس، 61 تیم تایبت هاتنه کشتن و 42 گریلای جی هاتنه شهید کرن. بردفک پارتیا دموکرات گلان هدپا ایلان بیلگان برسوا اندام کنسای ریوبر آکجکه دوران کالکانده او گود که هدپا دزانه چه بارک لسر ملی وی هیه. دوران کالکان گوتو بو که هدپا چه بسر خستیه که بانگ آگر بسته لپکه که بکه. بردف که هدپا ایدان بلگان ده داخویانیه که روشنما وانی ده دیار کریه که هدپا باش دزانه چه بارک را کریه لسر آلیه که حکومت دخوازه ور بگره لآلیه که خوینه درجه و پیویست او خوین درجاندن ور راوستاندن و لآلیه دنجی هل بجارتن ببر دارینه. گرینگه که هدپا هیوین جواکه بجه بینه. وقتی زانین که اندام کنسای ریوبر آکجکه دوران کالکان رخنه لبانگین وی داویه ین هفسروک هدفه صلاح الدین دمرتاش کرو بو. دمرتاش بانگ لپککه و الحکومت ترکی کرو بو که اگر بست راگ هینن و چکان بدنگ بیلینن. لباکوری کردستان حکومت ترکی شاردار نافچه ین سور و فرقینه ین گریده آمده جی جکا درخستنه. هر وسا پشتی که حکومت ترکی هجمارک شاردارین باکوری کردستانه به بهانه یا راگی هاندنه خواسیاری لهین پارزگه کردی گرتو بو ایرو او شاردارین نافشه یا سر و فرقینه یا گریده یا آمده جکار درخستنه. هجای ببرخستنه یا که دادما بوری دا جهین دورین باکوری کردستانه ریوه بریه که خواسیاری حاطب و راگی هاندن و پشت را دسلاداری ترکیه دست به کمپانیا گرتن سیاستمدار چالکوان و سرکرده این شارداریان یین پارزگه این کردی کرنه. بولتن اما بردوامه لپشتین آورک.
لابن را گهان دنیده دریا حمی آلابن را گهان دنیده ام بورنه هر نوچه یک گلک شروع ویانده اگر تبو خازناس بکشل دورات چه دوه گلال یعنی اورینت نیوز باجاره گرکی لگی سادون سین اورینت نیوز در بسیه سی پاندر کش با اورینت نیوز سویسرا شیروان مل ابراهیم اورینت نیوز هولیر جوان الكردي اورينت نيوز عمودي محي الدين عيسو اورينت نيوز فيينا اكرم صالح اورينت نيوز حسكي جوان ايبش اورينت نيوز عفرين ايمال كرد اورينت نيوز قامشلو ماكسيم العيسى اورينت نيوز برلين ولاد بكر اورينت نيوز جميدانا ازادي لباجاري كوباني بولتنا کردی د اورینت نیوز ده یکو بهستیه نوت یکو دیتیه جبهه النصره دو توپن هاون اویتن گوندکی عفرینه و داعش باجرو که تل عرم دور پیش دکه و دو زروکان دو کجه فرانسه جو کردین سوری را گارانتی دخوازه و آلمانیا پشتگیری دده پنابران و دبیجه ام قبول ناکن که پنابر راسی لیدانه وره. دمه هکی دا چلو ده گریلا جیانه خوشدستن و سی سد و نود و چار لشگرین ترک حتنه کشتن. دوباره اصطلاف، روش روشنموانان لسوری یا هری ویرانه. هین ریخستنن دست آلیکاری دان روشنموانان و بلوگرن سوری و هین جوان آنین ولاتین اوروپا. یک جنوان ریخستنان نوچگیهانن بی سنوره که بارگاه وی لپاریسیه یه نوچگیهان ما مکسیم عیسا. سردان بارگاه شاغ وی لبرلینه کر و درباری کارو خباتان وی افراپور جمعه آمده کر. نوچه گهانین بی سینور ریخستن اکسیفیل کوشا خکیویل باجاره برلینه هیه او رو شاروش نموانیه لسرانسری جیهانی دی شوپینه به تایبت بابت این آزادی ها چاپمنی او روش نموانان کارمنده نوی دوان سالن بوریده گرانی آخوا آویت نسر رو شاروش نموانان لسوریه او دکاری بون گلکان جوان بینن آلمانیای نخاسم یکو برین دار بون یان رو شاوان دمترسیه ده بو Das kann man, das muss man leider so Bele, sagen. Bele, wem beja, uli jihane, Surie, volate heri metrstaraj bo rojnamavanane. Je despeka sherve, beseden rojnamavanan jiana khoj destane, kelek girtine, yand girti gahande, tena azari kirin, hunji wandaine. Berwe anha gelek ki khatara, ko rojnamavana ki jiana pale Surie bke. Einige von ihnen sind auch نوچه گهانین بی سینور لگل هن ریخستنین دوست هاولدانین خواب حکومت اوروپی را دکه داکو ریاهات ناروش نموانان حسام بکه و مافین ماین جوان را مسوگر بکه بدکاری مجبو هن روش نموانان ویزا یا المانیای پیدا بکن و امل وی دریجی علی کاریا روش نموانین سوری دکن و دمک ازو مافی پنابری ورگرن البت امل گل هن ریخستنین دنجی کار دکن مینا روشنموان آلی کاریا روشنموان آن دکن و گل نویزگاه خواه لی پاریس نتنی روشنموان لی بلی بلوگر جی بری خود دن وی ریخستنی و چرا روشا خوشوان را دکن به هیویا کو پشگریا دوزا پنابری آوان بیکرن دمی من پرس کر کی دکاری آلی کاریا من بکی جمر را گوتن کنو چکانن بی سینور دکارن من بری خدان وان و لگل وان پیویم وان جی قاغت من شاندن پاریسی و از آن حال هیویم کو آریکاریا وان بسر بکوی ما آن شم کنی سعدونی نوچه گهانین بی سینور ای سال سلوگان کبال کش در باری سوریه بلاف کر و تید تنی اف برس کر هگر تو کس چرا شر سوریه نکه گلو تیوی واتیه کو آشتی پیک هاتیه روشا روشنموانان و علاوه راگهاندن لسوریه یا هری ویرانه تبیوی که جیری خستنین مینان و چگهانین بی سینور هاولدانین خودکه کو آلیکاریا روشنموانین سوری بکر مکسیم عیسا اورینت نیوز برلین جبو گنگشکرنا مجار ریخستن نوچگیهانین بی سینور منها بری خواب بدن است عینتاب
اولگل میا برز سردار مل درویش روزنامه‌وان و اندام درخستان نوچگیهان بیسینور که اک سردار تو بخیره تیوی بلتنی در سری داد خواستم شتن آسف بکم گلو کاری وک ریخستن من چه وکان کاری خواب بکن و پشتگیری روزنامه‌وان بکن به طیبت یعنی هندر سوریه دار؟ بم باش یعنی هم ناب هم کار هم آلیکاریه به آلمانیا بکن یعنی که روزنامه‌وان سوری یعنی وقتان کتن ناوی خود اشکش دیگنش بولی آلیکاریه جوان بخوازن دمی داخوازی آوانجی چید بکنی پرسا وی روزنامه‌وانی بکن به چه آلیکاری که کار بنجر بکن وش بو بنارم به راستی یا نراستی یعنی وقتانی جبر بی بزانه روشا سوری یعنی روزنامه‌وان که پر بونی جا کسک جی یعنی اب منظمات اولو نزانن که اب روزنامه‌وان اب نه روزنامه‌وان دلت جی هنه پیشکش دکن نه که روزنامه‌وان بله فا پرس یعنی جمعته کرن یعنی گلک روزنامه‌وان نه بس امتنی گلک روزنامه‌وان هنه پرس جوان ته کرن کانی گلو اب روزنامه‌وان ده آستانگیه که دیه به روشاوی چاوایی بله و داوید یعنی ایانا جوان دمین یعنی منظمه بخور دمینه بله که اکسردار در باری کار و هم چاوکان آلیکاریه روزنامه‌وان که بکنگا و که دخوازه وره پرورده کرن آن کسی که نرمال دخوازه ببه روزنامه‌وان تو پلان تو پروژه لبا و نه نه داکو اون پشتگیره دی کسی جی بکن یعنی روشا سوری دی یعنی روزنامه‌وان جی گیش وکی هفن یعنی گیش ده آستانگی که در بازبن دانوزی که در بازبن یعنی کس روشاوی جه کسی چیتر تنه یعنی هر یک لگوری آلی کاریا به منظمه کار دکه یعنی یعنی جیه کار دکه اما بهتر جیش بر بی امزانین یعنی ده هندری سوری ده وقتی دولت ری ندا روشنامه وان ندا وان منظمه تا که در باس من گل سر عرده کاره ببینین بس سلا پرسی یعنی روشنامه وان اگه یکی ناز دکه جه پرس دکن کانی روشا اب روشنامه وان چاوایب بس یعنی داوید هم گش یعنی که روشنامه وان گش دکی جا کارنتی که به تنگیه بخواد منش بونی در کتنه یعنی کسک تنهش کس که بلنتریان هم بیجن کسک تنه یا او کار به ویاد بیان نابا اما کس خورتن یعنی خورتن سوری هنه هم بیجن سوری آلیکاریه به منظم اردکن شوان تی پسکرن کانی او روشنامه‌وان روشاوی چاوایی او جدریا خود لگوری ناسکرنا روشنامه‌وان ده هندره سوریه ده معلومات هر سرده بید بله که اک سردار هو توجی وک روزنامه‌وان زحمتی هری گرینگ هری مزن چیه که تی روی روزنامه‌وان دمه که دست به کاری خواد که به طیبت او روزنامه‌وان هانی میدانی یعنی گوری بقیسی روشا سوری آلوز روشا روزنامه‌وان از جهب قاسی آلوز یعنی از بیم قیب پشتی چار سالات بی یعنی چار سال بین سالات مناز کرگه تبی سوری دی بین دست هیزن عسکری دنه اف هیزن عسکری یعنی از بیم تجاری مافی وان و مافی روش و کاری روش نموان تیه گل کی نازی جهف دو یعنی لجینه هنه روش نموان کارین یعنی هم کارم بیجن جین هنه دیسا کار لیده بیجن جین هنه جبنی دی کار لینا بیجن یعنی بیجن جید دسته داعش دی مثلا جبنی دی کار لینا بیجن جید دسته دولتا سوری دی روش نموانه گنه نیزی که دولت ابن کار هفقاسی کار بکه یعنی دیسا لگوری منطقی بس وقت ما گو یعنی هزن عسکری تجاری مجیوان و کاری روزنامه وان بونه ندیه هم دو یعنی بله برز سردار از پرسه خواهی داوی جنابی با بکم ایرو خاندنا و چیه لسر گرتن و قدقه کرنا کانال اورینت و رودا و جهل ریوبری خواسری و اونتی واتای اکو هلواست وان لاواز ده به لهمبر را گیهاندن آزاد یعنی براستی جی او جی یعنی بلکی بری ام گرکی سروی مرسلی جی ام سکین یعنی اما دا خوازی همه تمی انو ریج روزنامه وان ار بی وکرین ریج یعنی جو ازانسه ار ریج وکالات ار ریج مؤسسات ار بی وکرین یعنی اما دوی مرسلی خود ام نخوازن تی کبین یعنی جمع روزی یعنی روز آبا بخود ام دخوازن فرتیک بهتر چیه ببج آلی کاری روزنامه وانتی ری بهتر بی وکرین یعنی ما وقت نگو ما خیر دیج بقرار هدو قراری پیشید یعنی اب قرار حبتی ولو بلکی بهتر طابعة سياسية ستن اما يعني ام نزان انقو كان يتبيج بكاربن وشخوا يعني يجي اوريانت بخوا يعني ام زانن بشيش بجعالي بشي كردي ده يعني كاركي بلكي باج جتر اما ايجا كان
ابنا وندا چې نبیناوي چې بشي در یا جرد قناه خود یم د خوازم په پیش یعنی د خوازیمه یو توضیحات به ستر درکو یان چې به قرار به وګراندین بر به دیموکراتیه دی بشد به ریوکری به هر کثیره او د دې چې او چې شته خوستن مؤسسات یې کار وکندره وندره منطقي دی کاربن یعنی عالی کاری کې به څنګه کار کوي د منظومات نشه بنواري سیاسي کنه او ناکوبیه سیاسي چې به د نام مؤسسات ده روزنامه وان سردار مل درویش ګلکس پاس کوټش بازار غازی عینتابل ګلمبو به سرپرشتی رخصتنا بجشکن به سینور و با علیکاری نوند تندرستی یه حیوه سور یا کرل کوبانی کامپانی در ذکر نظاروکان دست بیکرد. ده او کامپانی ده روزان بردوام بکن. رونی بهتر لسر کامپانی در ذکر نظاروکان در راپور اولاد بکرده. لکوبان دسته یا تندرستی با علیکاری رخصتنا بجشکن به سینور به کامپانی که وکسین انگولو که هزاروکان را دبه. پیشی که درمان سور و فیتامین آگهیشت نوان، اف کامپانی جبو زاروکن تمنی وان جروجه که تا 5 سالیه و ده روجان بردوان بکه، 5 روجان ده نوه باجارده و 5 روجان دین لگوندوار و باجاروکن گره دایوه. لقاح A حسب فيتامين A جزاروك 5 6 ماهي دا حتى 5 سالي حملي ما دا ندير باجاري كوبان دا وي 5 ريان در باسكي دا بشترا انا روجا كفا استراحت كن وهجر لقندان دا سبي بكن لقندان دي ساوي در دورو 5 ريان بيه سح هزار جرعش مراتي لقاح حسبه هاتنا وکسینا جبو کوبان پرزگری که مزنه به صدما شر و دور پیش کرنا باجار جعالی چکدارین داعش دا جبروی جزاروکین کوبان جسالونی وکی و ورده جلوقاحان بپارما بون لگل کم بونا درمان نخوشین دین یعنی بر مزار خواه حساب که جیک روش کرد جیک مهی دا متلقیت کرد 7-5 سالی و 6 سالی جی وزیری سالک بود تلقیح جمعتنه اعتبار جمعتنه اونزان وضع کشتونی یعنی دخوازی ما جواد تختوری ما جواد لجنه ما جهیوی سور کجان لجنه به کجان منظمه به جبوی تلقیح جبوی تامینات وزاران و نخفشی وزاران امکانن به آلی کار به جملت کومن را اموان زورت بازده وکسینا زاروکان گرینگه جبو مزنبونا زاروکان نخوشین گران وک شلل سل و کل بونا کذبه افتی و تایا کو زاروک به وکسین برنگه کی نورمال مزن نابه دما کلو قاحان دو وقتا خورا نبه لقاحات ما گرگن عدود دونم منظمه بدهنه لقاحات که گود اما چه بوا گره به گیان جوار روینه شل اطفال بخوزش، صحای بخوزش، بسیجه بخوزش، سله بخوزش، ویتامین آه، حسب کچه التیابات کبدن و گیج مراوره بور عدود اون و نیزک پیشاره شده وش مراوره یعنی اما دست کاره بکره کمپانیا وکسینان و بردوام بکه تا که در فتحه یه لیره خستنین که آلیکاریا و کمپانیا کرن اون ناونده تندرستی لی کوبانی هیوه سوره کرد سازیا بجشکین بسینار ولاد بکر اورینت نیوز کوبانی ده داویه بولتان امده دوباره کرنه سرنوچه جبهت نصره دو توپین هاون آویتن گندکی عفرینه و داعش باجرو که تلعرن دور پیش دکه و دو زاروکان دکجه. فرانسا جو کردین سوری را گارانتی دخوازه و آلمانیا پشت گریه ده پنابرن دو بیجه ام قبول ناکن پنابر راستی لیدانه ورن. ده مهه که ده 42 گریلاین جیانه خوشدست دایه و 394 لشگرین ترک هاتونه کشتن. بله تماشاوان هجا به وی او ای ام گشتن داویا بولتنا ایرو حتی بولتنا سبا هر شاید وقت وار